حادثہ معراج والا۔ حضرت سائیں دے صحابے کوں سݨویندا کافر بے دین یہودی ہے، تاں نہ اعتبار کریندا قصہ معراج۔ دل وچ آکھدا اے کعبہ دے، جیویں گزری ہوسی 18 سال دی رات۔ آکھے تک تک ایویں نہیں حق، خلاف ہوئے پک میکوں پئے ڳیا ہے شک۔ ہک پل وچ ڳیا ول آیا اے سائیں، جیویں سال 18 نبھیندا ہا قصہ معراج والا۔ حضرت سائیں بیٹا صحابیں کوں سݨویندا ہا کافر بے دین یہودی ہے، تاں نہ اعتبار کریندا ہا قصہ معراج والا۔ قدرت نے کیویں کمال ݙکھائی، وچ بازار دے مچھلی چکائی۔ آیا ذال کنے مگر آکھس جلدی کر، توں چھل گھن اے پاتر میں پاݨی آواں بھر۔ ہتھ وچ گݙوی مونڈھے تے دلا، دریا تے داݨ پیا ویندا ہا قصہ معراج والا۔ حضرت سائیں بیٹا صحابیں کوں سݨویندا ہا کافر بے دین یہودی ہے، تاں نہ اعتبار کریندا ہا قصہ معراج والا۔ وچ دریا دے ݙُبی جو ماری، بݨ ڳئی شکل عورت دی ساری۔ کیا او تنگ، آکھے کیا اے رنگ، میݙے بدل ڳئے انگ تے ݙکھاواں کیا ننگ۔ کیا تے کیا تھی ڳیا یارو، کھڑا رو رو تے پار کڈھیندا ہا قصہ معراج والا۔ حضرت سائیں بیٹا صحابیں کوں سݨویندا ہا قصہ معراج والا۔ بݨ پئی عورت حسین زنانی، شمس قمر تاں وڄ دل جانی۔ رو گھٻرا تے، سیندھ ڈھا تے، کپڑے پا تے ٻہہ ڳئی دریا تے۔ دیس وطن بھی ملک بیگانہ، قدرت پیا ݙکھلیندا ہا قصہ معراج والا۔ حضرت سائیں بیٹا صحابیں کوں سݨویندا ہا کافر بے دین یہودی ہے، تاں نہ اعتبار کریندا ہا قصہ معراج والا۔ جنگ توں نکل ہک جوان جو آیا، کلھی ݙیکھ زنانی گھنڈ وچ نہ سمایا۔ آکھے ایویں گفتار، اللہ ݙیوئی ہے پار، ہکو عشق دی تار روندی ہے زاروں زار۔ ہتھ جوڑ اڳوں حسین زنانی دے کھڑا ڈھڈڑے ساہ بھریندا ہا قصہ معراج والا۔ حضرت سائیں بیٹا صحابیں کوں سݨویندا ہا قصہ معراج والا۔ آخر عورت کوں گھن ڳیا گھر وچ، شادی کیتس ونڄ اپݨے شہر وچ۔ کرے باغ بہاراں، خوشیاں ہزاراں تے سال 18 تے ٻال ڄائے 12۔ ہا تے جوان بݨ عورت ڳئی ول کیویں پیا ٻال ڄݨیندا ہا قصہ معراج والا۔ حضرت سائیں بیٹا صحابیں کوں سݨویندا ہا کافر بے دین یہودی ہے، تاں نہ اعتبار کریندا ہا قصہ معراج والا۔ بعد مدت آئی دھوݨ دریا تے، اصلی وطن ہوئی اپݨی جا تے۔ او تاں بݨ ڳیا جوان، ساڳی بدن عنوان، آکھے نبی دا ہے شان، میں تھیواں قربان۔ ڳیا دلا بھر تے رکھیا ہتھ تازہ، اڄاں پاݨی پیا یار ٹرمیندا ہا قصہ معراج والا۔ حضرت سائیں بیٹا صحابیں کوں سݨویندا ہا قصہ معراج والا۔ کافر کوں آ ڳیا ایمان اندر وچ، چھڑوایا جلدی اپݨے گھر وچ۔ کافر کوں آ ڳیا ایمان اندر وچ، چھڑوایا جلدی اپݨے گھر وچ۔ آکھس ذال اصل وچ، سوچی عقل وچ، تاں جلدی نکل وچ، ول آیوں پل وچ۔ میں تعجب ہاں حیران جو تیں تیݙا منٹ تے ٹائم ݙسیندا، قصہ معراج والا۔ حضرت سائیں بیٹا اصحابیں کوں سݨویندا، قصہ معراج والا۔ اگر تیکوں ݙیواں حال خلاصہ، تیں جنے جھلیا ہک مچھلی دا پاسا۔ میں 18 سال بݨ ڳیوم ذال، اے رب دی کمال، میکوں 12 ڄائے ٻال۔ ایہو معجزہ پاک نبی ݙکھلایا، میݙی دل نہ تے ڳالھ منیندا، قصہ معراج والا۔ حضرت سائیں بیٹا اصحابیں کوں سݨویندا، کافر بے دین یہودی ہک او تاں نہ اعتبار کریندا، قصہ معراج والا۔ سچی معراج شریف دی ڳالھ، سݨ عربی کر ݙکھائی کمال۔ اٹھی رن بے ایمان، میکوں آ ڳئے ایمان۔ سچا دین قرآن، ڄل بݨوں مسلمان۔ اے کلمہ منظور نبی دا، میکوں اوہو ذال کوں پیا فرمیندا، قصہ معراج والا۔ حضرت سائیں بیٹا اصحابیں کوں سݨویندا، کافر بے دین یہودی ہک او تاں نہ اعتبار کریندا، قصہ معراج والا۔ ݙوہیں رل کر پیش حضور دے آئے، سݨ عربی دا مسلمان بݨائے۔ ٹرے گھن تلقین، سچا دین یقین، صراط الذین ڳئے پڑھدے آمین۔ او ہندو سائینداد سید دے در توں ڳیا درجے فیض پیندا، قصہ معراج والا۔ حضرت سائیں بیٹا اصحابیں کوں سݨویندا، کافر بے دین یہودی ہک او تاں نہ اعتبار کریندا، قصہ معراج والا۔ واہ دلدار فقیر، واہ، واہ۔